بإسلامي وإيماني أضاء الكون وزمن، بإسلامي وإيماني أضاء الكون وزمن. الحمد لله والصلاة والسلام على رسول الله وصحبه ومن والاه. ھۆرمەتلىك مۇسۇلمان قېرىنداشلىرىمىز، ھەر بىرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رەھمىتىگە ئېرىشىشنى، مۇشۇ ھاياتلىقتىكى بېرىلگەن ھەر بىر پۇرسەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رىزالىقىغا ئېرىشىپ، سېكۇنتىمىز، مىنۇتىمىز قىيامەت كۈنىسى ئاللا تائالا ئالدىدا ياخشى ئەمەللەر قاتار تىزىلغان ئالتۇن تىللالارغا ئوخشاش بىر ئەمەلىي ئاللا ئالدىدا ئېرىشكەن زاپاس بايلىق بولۇشنى، ھەر قانداق جىنايەت، گۇناھ، مەسىيەتلىرىمىزنىڭ يۇيۇلۇشىنى، ئاللا تائالا ئالدىدا ھېسابسىز جەننەتكە كىرىشنى ھەر بىرسىمىز مەقسەت قىلىمىز. بۇنداق مەقسەت قىلىدىغانلىقىمىزدا ھېچ قايسىمىزدا گەپ يوق. لېكىن مۇشۇ قىلغان مەقسىتىمىزغا يەتكۈزىدىغان بىر ئامىل بار. شۇ ئامىلنى ئۆزىمىزدىن دائىم تەكشۈرسەك، مەيلى شەخس بولساق ياكى ئائىلە باشلىقى بولساق ياكى جەمئىيەت ئەربابى، ئالىم، ئۇستاز، رەھبەر بولساق ياكى مەكتەپ باشلىقى، ھەر تۈرلۈك جەمئىيەتتە ياشاۋاتقان جەمئىيەت ئىقتىساد رەھبەرلىرى بولساق ياكى دۆلەت رەئىسى، گۇرۇھ، جامائەتلەر قوشۇنىنىڭ باشلىقى بولساق ياكى ئىجتىمائىي پائالىيەت ئېلىپ بېرىۋاتقانلار، سىياسىي پائالىيەت ئېلىپ بېرىۋاتقانلار يا دىنىي خىزمەت ئېلىپ بېرىۋاتقانلار، قانداق بىر خىزمەت ئېلىپ بارغانلا بولساق، مۇشۇ بىر ئامىلنى ئۆزىمىزگە چىڭ تۇتساق، بىز دۇنيادىمۇ، ئاخىرەتتىمۇ بەخت-سائادەتكە ئېرىشىمىز. ئۇ بولسىمۇ قايسى دېسە، يەنى ئۆزىمىزدىن ھېساب ئېلىش، قېرىنداشلىرىمىز. مۇشۇ ئۆزىمىزدىن ھېساب ئالىدىغان بىر ئېتىقاد، بىر چۈشەنچىدە، مۇشۇ ستاتىستىكا بىلىمىدىن ئىبارەت بولغان ئىشتا، ما دۇنيادىكى ئىقتىسادىمىز، دۇنيادىكى سان سىپىر ستاتىستىكىلىرىمىزنى، ماتېماتىكىلىق سانلىرىنى ستاتىستىكا قىلىپ بىلىشتىن بەكرەك، ئۆزىمىزنى بەك ستاتىستىكا قىلىشنى بىلسەك، ئايال بولساق، ئەر بولساق، ئانا بولساق، دادا بولساق ياكى قىز بولسۇن، ئوغۇل بولسۇن، ھەر بىر ئادەم دۇنيادا ئۆزىنى تاپالايدۇ. ئۆزىنىڭكى بەختىنى تاپالايدۇ. ئۆزىنىڭ ئائىلىسىنىڭ بەختىنى تاپالايدۇ. جەمئىيىتىنىڭ بەختىنى تاپالايدۇ. دۆلىتىنىڭ ئۆزى مەقسەت قىلماقچى بولغان مۇستەقىللىقىنىڭ، ئەركىنلىكىنىڭ، ئىشى پۇرسىتىنىڭ ۋاقتىنى تاپالايدۇ، قېرىنداشلىرىمىز. شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھورلۇقتىن پاناھ سورىغان، ئاجىزلىقتىن پاناھ سورىغان، قورقۇنچاقلىقتىن پاناھ سورىغان، بېخىللىقتىن پاناھ سورىغان. مانا مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسى بىزنى دوزاخ ئازابىغا، ئاخىرەتنىڭ يامانلىقىغا، ئاللاھنىڭ ئالدىدا قەرزدار بولۇشقا ئېلىپ بارىدىغان ئىش بولغاچقا، مۇشۇنىڭ ئاخىرسىدا ئاندىن مۇشۇ يامانلىقنىڭ ئاخىرسى بولغان قەرزدىن، ئەرلەرنىڭ بېسىمىدىن ۋە شۇنداقلا يەنە بىر ھەدىستە دوزاختىن پاناھ سورىغان قېرىنداشلىرىمىز. اللهم أجرنا من النار، ئەي ئاللا، بىزنى دوزاختىن قۇتقازسا دەپ. شۇنىڭ ئۈچۈن دوزاختىن قۇتۇلىمىز دەۋساق، بىز ئۆزىمىزدىن ھېساب ئېلىشنى بىلىشىمىز كېرەك. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، ئەي ئىمان ئېيتقان ئادەملەر، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ھەقىقىي تەقۋادار بولۇپ، ئاللا تائالا بۇيرۇغان ئىشلارنى قىلىپ، توسقان ئىشلاردىن يېنىڭلار. ھەر قانداق بىر جان ئەتىلىكى ئۈچۈن نېمە ئەمەل، نېمە ئېتىقاد، نېمە ياخشى ئىشلارنى تەييارلىغانلىقىغا قاراپ باقسۇن. يەنىلا ئەڭ مۇھىمى، ئۆزۈڭلاردىن ھېساب ئېلىشتا ئاللا تائالادىن تەقۋادار بولۇڭلار. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر قىلىۋاتقان ئىشتىن خەۋەردار بولغۇچى، دېدى قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز سىلەرگە تەۋسىيە قىلىدىغىنىمىز، ھازىرقى بىز مۇشۇ ئالدىمىزدىكى كىرىۋاتقان يېڭى زاماننى، ئالدىمىزدا بىز يۈزلىنىۋاتقان يېڭى يىلنى، بىزنىڭ، مۇسۇلمانلارنىڭ يېڭى يىلى كىرىپ مۇشۇ يەرگە يەتكەن بولسىمۇ، بىز يېڭى يۈزلىنىۋاتقان يېڭى يىلنى ئىككى ئىش بىلەن باشلىشىمىز كېرەك. بىرىنچىسى، ئۆتۈپ كەتكەن يىلىمىزدا ئۈچ ئىشتىن ئۆزىمىزدىن ھېساب ئېلىشىمىز كېرەك. ئۆزىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رازى بولغۇدەك ئېتىقادتا، چۈشەنچىدە، ئىلىمدا، ساپادا، ئەخلاقتا، ئىماندا، ياخشى ئەمەلدە، ياخشى ئىبادەتتە بولالدىممۇ ئەۋۋەلەن ئۆزۈم؟ مەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئازابىدىن ساقلىنىپ، جەننىتىگە كىرەلىگۈدەك بىر ئاللا رازى بولىدىغان ياخشى ئىقتىسادىي ياردەم، سەدىقىلەرنى قىلالىدىممۇ؟ ھە؟ مېنىڭ قىلغان ئەمىلىم رىياگەرلىك قىلىپ ياكى مىننەت قىلىپ ياكى ھەر تۈرلۈك يامان غەيۋەت، شىكايەت ۋە ئەزىيەتلەرنى يەتكۈزۈپ، ياخشى ئىشنى قىلىپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، يەنى روھىي كېسەللەر دوختۇرخانىدىكى ساراڭغا ئوخشاش، مەن قىلغان ياخشىلىقلىرىمنى بىر تەرەپتىن قىلىپ، بىر تەرەپتىن يۇيۇۋەتتىممۇ دەپ ئۆزىمىزدىن ھېساب ئېلىشىمىز. شۇڭا ئاللا قۇرئانى كەرىمدە قۇ ئەنفۇسەكۇم، ئۆزۈڭلارنى ئاللا تائالانىڭ ئازابىدىن ساقلايدىغان ئىشنى قىلىڭلار دېدى. ئۇ بولسىمۇ ئۆزىمىزدىن ھېساب ئېلىش. ئىككىنچىسى، بىز ئائىلىمىزدىن ھېساب ئېلىشىمىز كېرەك. بىزنىڭ، مەسىلەن، بۇلتۇر بىزنىڭ ئائىلىمىزنىڭ پۇلىسى 1 مىليون دوللاركەن دەيلى، مەسىلەن، ياكى 100 مىڭ لىراكەن دەيلى، ياكى 100 مىڭ يۈەنكەن دەيلى. مۇشۇ يىل ئاخىرسىدا شۇ قولىمىزدا بار ئىقتىساد مانچە پۇلغا يېتىپتۇ دەپ بۇرۇن ھېساب ئالىمىز زادى، ياكى زىيان تارتىپتىمىز دەپ. ئەۋۋەلەن مۇشۇ ئىقتىساد ئارقىلىق مەن ئۆزەمنىڭ ئائىلىسىنى ئىسلام تەربىيىسى تەربىيەلىدىممۇ؟ ھە؟ مېنىڭ ئائىلەم دىنغا، ئەقىدىغا، ئىسلامغا، ھە؟ ئۆزىنىڭ مۇسۇلمان مىللىتىگە پايدىلىق ئىشلارنى قىلىدىغان ياخشى بولغان ئائىلە بولۇپ قۇرۇپ چىقالدىمۇ؟ پەرز ئەمەللىرى، نامازلىرى، زاكاتلىرى، روزىلىرى، ئىبادەتلىرى، تىلاۋەت قىلىدىغان قۇرئانلىرىدىن قايسى چالا قالدى، قايسى تولۇقلاندى؟ مېنىڭ ئائىلەم ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن بولغان مۇناسىۋەتتە قانداق مۇناسىۋەتنى ياخشى قىلدى؟ ئەگەر يۇرتىمىزدا بولسا، يۇرتىمىزدىكى قېرىنداشلار، ئۆزىمىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىغا قانداق مۇئامىلىلەرنى، قانداق ياخشى مۇئامىلىلەرنى قىلالىدۇق؟ دىنسىز خىتايلارنىڭ زەربە بېرىشى بىلەن مەن ئۇرۇق-تۇغقانلىرىمغا ئاشۇلارنىڭ يامانلىقىدىن قورقۇپ ياخشىلىق قىلالمىغان يەرلىرىم بارمۇ؟ چەت ئەلدىمۇ تۇرۇۋاتقان قولۇم-قوشنا ئۆزىمىزگە يەر بەرگەن، ئورۇن بەرگەن مۇسۇلمان دۆلەتلىرىگە، مۇسۇلمانلار زېمىنىغا، قوشنىلىرىمىزغا ياخشىلىق قىلدۇقمۇ؟ ھەتتا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قوشنىغا ياخشىلىق قىلىشقا بۇيرۇپ، ھەتتا ئەڭ ئاخىرسىدا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭا مۇشۇ مىراسىڭمۇ قوشنىغا، قوشناڭ قالسۇن دەمتىكى دەپ، شۇنداق ئەنسىرىدىم دېگۈدەك، شۇنداق قوشنىغا ياخشىلىق قىلىشنى ھەتتا قۇرئانى كەرىمدە ئۆزى ئېلىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىۋاسىتە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تىلى بىلەن بىزگە يەتكۈزگەن مۇشۇ قوشنىغا، بىز تۇرۇۋاتقان چەت ئەل مۇھاجىرەت زېمىنلىرىدا ئۆزىمىزنىڭ ئەتراپتىكى بىزگە ئورۇن بەرگەن مۇسۇلمان قېرىنداشلارغا، مۇسۇلمان مىللەتلىرىگە، مۇسۇلمان خەلقلەرگە بىز ياخشىلىق قىلالىدۇقمۇ؟ قوشنىداشلىقنى جايىدا يەتكۈزدۇقمۇ؟ يا ئۇلارغا يامانلىق قىلدۇقمۇ؟ ئەزىيەت بەردۇقمۇ بىزنىڭ ئائىلىمىز؟ ھە، بىزنىڭ ئەتراپىمىزدىكى مۇسۇلمان قېرىنداشلاردىن يۇرتلارغا ياكى مۇشۇ چەت ئەللەردە قىلىۋاتقان خىزمەتلىرىدە كاپىر دىنسىز خىتايلارنىڭكى ھەر تۈرلۈك زەربىلىرىگە يولۇققانلىقتىن، ئىڭراۋاتقان مۇسۇلمان قېرىنداشلىرىمىزغا ئىگە بولدۇقمۇ؟ ئۇلارغا ھەمراھ بولدۇقمۇ؟ ياكى خىتاي دىنسىزلارغا قارشى تۇرغانلارغا بىزمۇ زەربە بېرىپ، بىزنىڭكى كەلگۈسى بەك چوڭ پىلانلىرىمىزنى ئويلاپ كېتىپ، ماۋۇلارغا ياخشىلىق قىلىپ قالساق، بۇنى قوللاپ قالساق، خىتاي بىزدىن ئىنتىقام ئالامۇ دېگەن مۇنداق تۇيغۇدا بولۇپ، ھەتتا دىنسىز خىتايلار بىر زەربە بېرىپ بۇ قېرىنداشلىرىمىزغا، بىزمۇ بۇلارنى يېتىم قالدۇرۇپ، خىتايغا روھىي جەھەتتىن تەسلىم بولۇپ، بۇ چەت ئەلدىكى قوشنا بولغان مۇسۇلمان قېرىنداشلىرىمىزغا، ئۇرۇق-تۇغقان دىنىي قېرىنداشلىرىمىزغا يامانلىق قىلىپ سالدۇقمۇ؟ بۇنى ئۆزىمىزدىن ھېساب ئېلىشىمىز. ئۆزىمىزنىڭ ئائىلىسىدە ئەڭ مۇھىمى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دىنىغا، ئىسلام دىنىغا، مۇسۇلمانلارغا قانچىلىك پايدا قىلىدىغان بىر ئائىلە بولالىدۇق، بىز قانچىلىك ھەسسە قاتتۇق، بۇنى بىلىشىمىز. ھەم شۇنداقلا بىز ئىلىم، بىلىم جەھەتتە قۇرئان ۋە ئۇنىڭ نۇرلىرىنى قانچىلىك ئۆگەندۇق، ئۇنىڭ مەزمۇن مەقسەتلىرىنى قانچىلىك چۈشەندۇق، ئائىلىمىزدە قۇرئاننى يادىغانلار، ھەدىسنى يادىغانلار، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھاياتىنى ئۆگەنگەنلەر، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ تارىخىنى ئۆگەنگەنلەر، خىتاي كوممۇنىستلىرىنى دۈشمەن تۇتۇپ، ئۇنىڭ دۈشمەنلىكىنى بىلگەنلەر، ئۇنىڭغا نەقەدەر ئۆچمەنلىكى، ئۇنىڭ قارشى بولغان پىكىر ئىدىيىسى قانچىلىك، ئاللاھنىڭ دۈشمەنلىرىگە قارشى بولغان، خىرىستىيان يەھۇدىيلارنىڭ سۇيىقەستلىرىگە قارشى بولغان چۈشەنچىمىز ۋە بولۇپمۇ دىنسىز كوممۇنىستلار ۋە كاپىرلارنىڭ بىزنى سىياسىي جەھەتتىن قۇل قىلىپ، ھەر خىل ئويۇنلارنى ئويناپ، بىزنى ئازدۇرۇۋاتقان، مۇسۇلمانلارنى بۆلۈۋاتقانغا قارىتا سىياسىي چۈشەنچىمىز، ئائىلىمىزنىڭ ساپايىمىز قانچىلىك؟ ھە؟ بولۇپمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قانچىلىك يېقىنچىلىق قىلالىدۇق، قانچىلىك ئەمەللەردە ئاللا تائالاغا يېقىنچىلىق قىلىپ قالىشنى بىز تاشلىۋەتتۇق دەپ، مۇشۇ ئۆزىمىزنىڭ ئائىلىسىدىن ھېساب ئېلىشىمىز كېرەك. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «قۇ ئەنفۇسەكۇم ۋە ئەھلىكۇم» دەيدۇ. ئىككىنچى قىلىپ، ئۆزۈڭنىڭ بالا-ۋاقىسىنى ئاللانىڭ ئازابىدىن ساقلاپ قېلىڭ دەيدۇ. قېرىنداشلىرىمىز، ئۈچىنچى قىلىپچۇ دېسە، بىز بىللە ياشاۋاتقان مۇسۇلمانلار جامائىتى، مۇسۇلمان مىللىتى، مۇسۇلمانلار دۇنياسى، بىز بىللە ياشاۋاتقان خەلق ئۆزىمىزنىڭ ئەتراپىدىكى بىزنىڭ قېرىنداشلىرىمىزغا، جەمئىيىتىمىزگە بىز قانداق ھەسسە قاتتۇق؟ ھەر قانداق مۇسۇلمان جەمئىيەتكە تۇغۇلىدۇ. جەمئىيەتتە تۇغۇلۇپ، ئۇنىڭ قۇلىقىغا ئەزان ئوقۇپ، بىر ئەر-ئايالدىن تۇغۇلۇپ، ئۆلگەن چاغدىمۇ ئۇنى ئىماملار، ئۇنى ئەتراپىدىكى قېرىنداشلار نامىزىنى ئوقۇپ، قەبرىستانلىققا قويۇپ قويىدۇ. بىز ھازىر قانداق بولۇۋاتىمىز؟ ئۇيغۇر مۇسۇلمانلىرىمىزنى، ئالىملىرىمىزنى، دەۋەتچىلىرىمىزنى، زىيالىي يولباشچىلىرىمىزنى مۇشۇ تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭكى دۇنيا ئاخىرەتلىك بەخت-سائادىتى ئۈچۈن قۇربانلىق بەرگەن مۇسۇلمانلارنى، بارلىق مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنى ئۆلسەك نامىزىمىزغا كەلمىدى دەپ خاپا بولىمىز. ياكى دادامنىڭ نامىزى، يا ئانامنىڭ نامىزىغا دەپ، يا كەلسىكەن دەيمىز. ئەمما تىرىك بولساق قېچىپ تۇرىمىز. قانداق يامان ئىش بۇ، قېرىنداشلىرىمىز؟ بىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دىنغا ئۆلگەندىن كېيىن ئەمەل قىلسۇن دەپ چۈشۈرگەنما بۇ دىننى؟ ھەتتا قۇرئانى كەرىمنى ئۆلەپ بولغاندىن كېيىن ئوقۇسۇن دەپ چۈشۈرگەنمۇ ئۇنى؟ ھەتتا ئىبادەتلىرىمىزنى ئۆلەپ بولغاندىن كېيىن ئۇ تۇغقانلىرىمىز دۇئا قىلىپ قويسۇن دەپ بىزگە بەلگىلىگەنما؟ بىز ھايات بار ۋاقتىمىزدا ئىبادەت ئىككى تۈرلۈك بولىدۇ، قېرىنداشلىرىمىز. شەخسىي قىلىدىغان، ئاللاغا مۇھەببەت باغلايدىغان يۈرىكىمىزنىڭ ئىبادىتى، ئىماننىڭ ساپ ئاساسى. «ألا بذكر الله تطمئن القلوب». ئاگاھ بولۇڭلار، ئاللاھنى ئەسلەش بىلەن يۈرەكلەر ئارام تاپىدۇ دەپ. بۇ يالغۇزلا قىلغىلى بولىدىغان ئىش. «الذين يخشون ربهم بالغيب». پەرۋەردىگارىدىن ھېچكىم يەردە، ھېچكىم يوق يەردە، يەنى قەلبىنىڭ تېگىدە قورقىدىغان، ھېچكىم يوق يەردە قورقىدىغان كىشىلەر دەپ سۈپەتلەيدۇ بىزنى. بۇ بىز يالغۇز قىلىدىغان ئىش. ئەمما مۇشۇ ئىشنىڭ ئەمەلىيىتى بولغان ھەر قانداق ياخشى ئەمەل، ھېچقانداق بىر ياخشى ئەمەلنى ئادەم يوق يەردە قىلغىلى بولىدىغان، جامائەتسىز قىلغىلى بولىدىغان بىر ياخشى ئەمەل دۇنيادا، ئىسلام دۇنياسىدا تېپىلمايدۇ، قېرىنداشلىرىمىز. نامازنىمۇ جامائەت بىلەن ئوقۇيمىز، دەۋەتنىمۇ جامائەتكە قىلىمىز، ھە؟ جىھاد ھەرىكەتلەرنىمۇ جامائەت بىلەن قىلىمىز، دۆلەتنىمۇ جامائەت بىلەن قۇرىمىز، جەمئىيەتنىمۇ جامائەت بىلەن ئىسلاھ قىلىمىز، نىكاھنىمۇ جامائەت بىلەن قىلىمىز، تىجارەتنىمۇ جامائەت بىلەن قىلىمىز، قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ بىز ياشاۋاتقان مۇسۇلمانلار جەمئىيىتىگە مەن نېمە تۆھپىلەرنى قاتتىم؟ مەندە نېمە ئاجىزلىقلار بولدى؟ مۇسۇلمانلارغا ئەۋۋەلەن سەن، ھەر بىرسىمىز بىر تۆھپە قاتايلى. ئۇلارغا ئۆزىمىزنىڭ قولىدا بار ياردەمنى بىر قىلايلى. ئۇلار بىلەن بىرگە شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەر بىرسىمىز بىر تىرىشچانلىق قىلىپ، كۈچىمىزنى قېتىپ تۇرۇپ، ئاندىن بىز ئۇلاردىن سىلەر نېمە ئىش قىلدىڭ دەپ سورايلى. ھەر بىرسىمىز باشقىلاردىن سوراقچى بولۇپ كېتىۋاتىمىز. لېكىن ئۆزىمىزدىن سوراپ بېقىشقا ھېچقايسىمىزنىڭ ھالى بۇنىڭغا باقمايۋاتىدۇ، قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز ئۈچىنچى قىلىپ، ھازىرقى مۇشۇ دەۋرىمىزدە شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ بەختلىككە ئېرىشىشى ئۈچۈن نېمە كېتىدۇ؟ روھىي، پىكرىي، ئەقىدىۋى، ئىمانىي، ساپا چۈشەنچە جەھەتتە يېتەكچىلىك قىلىدىغان، توغرا چۈشەنچە بېرىدىغان ئىسلام رەھبەرلىكى، ئۆلىمالار، ئۇستازلار، دىنىي يېتەكچىلەر لازىم. شۇڭا چەت ئەلدە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى قۇرۇلدى. نۇرغۇنلىغان ئۇيغۇر مۇسۇلمانلار رەھبەرلىكى مەيدانغا كەلدى. نۇرغۇنلىغان، مەيلى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى بىلەن بولسۇن، يا بىرلىك بىلەن بولمىسۇن، ھەر بىرسى بىرلىكتە شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ دۇنيا ئاخىرەت بەخت سائادىتىگە ئېرىشىش ئۈچۈن، دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ دۇنيا ئاخىرەت بەخت سائادىتىگە ئېرىشىش ئۈچۈن تىرىشىۋاتقان نۇرغۇنلىغان ئالىم، ئۇستازلار، زىيالىي قېرىنداشلىرىمىز، مۇجاھىدلىرىمىز بولدى. مۇشۇلارنىڭ ھەممىسى بىر گەۋدە بولۇشىمىز كېرەك. مۇشۇنداق بولساق، ئاندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ياردەم بېرىدۇ. ئۇ ۋاقىتتا دۈشمەنلىرىمىزنى، دىنسىز كاپىرلارنى قورقۇتالايمىز. ھازىر بىزدىن خىتايلار قورقتىما؟ كاپىرلار قورقتىما بىزدىن؟ بىزدىن قورقۇش ئەمەس. بىزگە ھازىر ئاشكارا ئائىلىلىرىمىز كىرىپ، ئاچا-سىڭىللىرىمىز ئالدىدا، ئاچا-سىڭىللىرىمىز ئەتراپىدا يوغىلاپ، ھەر تۈرلۈك يامانلىقلارنى قىلىپ كېلىۋېتىپ بارىدۇ. يۈزلىرىمىزنى تۆكۈۋېتىپ بارىدۇ. بىزنىڭ يۈزىمىز، كۈچىمىز، بىزنىڭ ئەمنىيىتىمىز بولىدىغان بولسا، خىتاي كوممۇنىستلىرى ئاللاغا ئىشىنىدىغانلار ئەمەس ئۇلار. كىمنىڭ كۈچى بولسا شۇنىڭغا پوداقچىلىق قىلىدىغانلار ئۇلار، قورقىدىغانلار ئۇلار. ئەسلى بىز ئۇلارنى قورقۇتالايدىغان بىر ئىمان بىزدە بار، بىرلىك بىزدە بار، بىزدە بىر قۇۋۋەت بىزدە بار. ئۇنىڭ ئارقىسىدا ئاللا بىزگە ياردەم قىلىدۇ. شۇڭا «إن تنصروا الله ينصركم». ئاللانىڭ دىنىغا ياردەم بەرسەڭلار، ئاللا سىزگە ياردەم بېرىدۇ دەپ. ئاللا كەينىمىزدە دائىم ياردەمچىمىز بىزنىڭ. لېكىن شۇ ئاللا بىزگە بۇيرۇغان ئەمەللەرنى جايىدا قىلساق، دۇنيا ئاخىرەتلىك بارلىق مەسئۇلىيىتىمىزنى جايىدا ئادا قىلساق، ئاندىن ئاللا بىزگە ياردەم بېرىدۇ. بىز ئاللا تائالانىڭ ياردىمىنى تەلەپ قىلغانغا چۈشلۈق، ئاللاھقا بىز قانداق مۇئامىلە قىلدۇق دەپ ئويلاپ باقىلى. ئاللا، «الله ولي الذين آمنوا» دەيدۇ. ئىمان ئېيتقان كىشىلەرنىڭ ئىگىسى دەيدۇ قۇرئانى كەرىمدە. ئاشۇ ئاللاھنى ئۆزىمىزگە ئىگە قىلغۇدەك ھالەتتە ئاللاھقا تەۋەككۈل قىلدۇقمۇ؟ ئاللاھقا بېقىندى بولدۇقمۇ؟ ئاللاھ ئۈچۈن قۇربانلىق بەردۇقمۇ؟ ئاللاھقا خالىس ئىش قىلدۇقمۇ؟ ئۆزئارا بىرسى-بىرسىمىزنىڭ مۇئامىلىسىدە، قېرىنداشلىقىمىزدا دوستلۇق، كۆيۈنۈش، قېرىنداشلىق، ئەپىجانلىق، بىر-بىرىمىزگە يول قويۇش، بىر-بىرىمىزگە قانىمىزنى كەڭرى قويۇش، بىرسى-بىرسىمىزنى قوللاش، بىرسى-بىرسىمىزنىڭ ئىشىغا شەپقەت قىلىش، شاپائەت قىلىش، بىرسى-بىرسىمىزنىڭ ئەيىبلىرىنى يېپىش، ئۆزئارا بىرسى-بىرسىمىزگە ئىقتىسادىي، ئىجتىمائىي، تۇرمۇش ھەر جەھەتتە كاپالەت بولۇشقا ئىگە بولالىدۇقمۇ؟ شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىز، مانا مۇشۇنداق بولۇشقا تىرىشچانلىق قىلايلى بىز. ئەڭ ئاخىرقى سۆز، ھازىرقى بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ مەسىلىسى، يەنىلا بىزنىڭ ھەر بىرسىمىزنىڭ ئومۇمىي جەمئىيەتكە مەنسۇپ تۆھپە قېتىشىمىزغا ئېھتىياجلىق. ھەممىمىز قولىمىزنى بىر قىلىشىمىزغا ئېھتىياجلىق. مەيلى نامايىش قىلايلى، مەيلى سىياسىي ئىش قىلايلى، مەيلى ھەر تۈرلۈك تۈرك مۇسۇلمانلىرىغا ئۆزىمىزنىڭ ئەھۋالىنى تونۇتايلى. ھەم شۇنداقلا ھەر بىرسىمىز بىرلىشىپ شەرقىي تۈركىستاننىڭكى دەۋىتىنى، جىھادىنى، ھەرىكىتىنى، خىزمىتىنى قىلايلى. مۇشۇنىڭ ھەممىسىگە قۇربانلىق بېرىش كېتىدۇ، تىرىشچانلىق كېتىدۇ، بېرىش كېتىدۇ، ئەمەلىي ئىقتىساد كېتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. سىلەر جەننەتتىن ئىبارەت ياخشىلىققا ئېرىشەلمەيسىلەر، ھە؟ سىلەر ئاللا بەرگەن ئىقتىسادنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يولىدا چىقىم قىلغۇچىلىك دېدى. بىز زادى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يولىدا چىقىم قىلىدىغان ئىقتىسادىمىز، ئاللا يولىدا چىقىم قىلغان نەرسىمىز ئاللانى رازى قىلغۇدەك، جەننەتكە كىرگۈدەك ئاشۇنداق كۆپ بولاپ كەتتىما؟ شەرقىي تۈركىستاندا نۇرغۇنلىغان ئۆيلىرىمىز، نۇرغۇنلىغان زېمىنلىرىمىز، نۇرغۇنلىغان ئىقتىسادلىرىمىز، نۇرغۇنلىغان تۇرمۇشلىرىمىز مانچە يىل يەپ ياشىساق يېتىدۇ، مانچە يىلغا ئەسقېتىپ قالا دەپ، قىلغانلىرىمىز ياخشى ئىش قىلغانلىمۇ بار. ئاللا ئۇلارغا دۇنيا ئاخىرەت پەيزى ئېھسان ئاتا قىلسۇن. نۇرغۇنلىرىمىز ئەنە ئاشۇنداق ئۇزۇن مۇددىئانى ئويلاپ قېلىپ، الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده. مېنىڭ مۇشۇ مېلىم دۇنيادا مەڭگۈ قالدۇرىدۇ دەپ مال دۇنيا جۇغلىغان كىشىگە ئاللانىڭ ئازابى بولسۇن دەپ ۋەيلۇل سۈرىسى دەيدۇ. ئەنە ئاشۇنداق مال دۇنيا بىزگە ئۇزۇن مۇددەت ئەسقاتا دەپ ئويلاپ قالغان نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭ ئىقتىسادى قالدى ئەمەسمۇ ئاشۇ يەردە؟ ئۇنىڭدىن خىتايلار پايدىلىنىۋاتىدىغۇ ھازىر. چەت ئەلدىمۇ نۇرغۇن ئىقتىسادلىرىمىز بار، قېرىنداشلىرىمىز يوق دېگىلى بولمايدۇ. مۇشۇ ئىقتىسادلىرىمىزدىن بىر بۆلىكىنى ھەر بىر ئىقتىسادى يوق قېرىنداشلىرىمىز ئىشلەپ تۇرۇپ بولسىمۇ، بىر بۆلىكىنى كۈنىمىزگە بىر مۇسۇلمان قېرىندىشىمىز 1 لىرا، 2 لىرا، 3 لىرا، 4 لىرانى مۇشۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭكى ئازادلىقى، بەختى، دۇنيا ئاخىرەتلىك ئىلىم ۋە دىن ۋە چۈشەنچىدە توغرا بولغان ئىسلام دىنىغا ئىگە بولۇش ۋە ھەقىقىي بىر بېشىنى كۆتۈرۈپ دۇنيادا ھەر بىر جەھەتتە، ھەر قانداق دۇنيادا ياشاۋاتقان مۇسۇلمان مىللەتلىرىنىڭ ئارىسىدىمۇ باشقىلارغا ئۈلگە بولۇپ ياشايدىغان بىر مىللەت ۋە كاپىرلار ئالدىمۇ ياق دەپ ئۆزىنىڭكى ئەركىنلىكى، ئۆزىنىڭ دىنى، ئۆزىنىڭ مۇستەقىللىقى بىلەن ياشايدىغان بىر مىللەت، بىر ئىسلام ئۇممىتى، بىر ئىسلام جامائىتى، بىر ئىسلام دۆلىتى بولىمىز دەيدىكەنمىز، بىز بۇنىڭ ئۈچۈن قۇربانلىق بېرىشىمىز كېرەك. بىز ياشاۋاتقان تۈركىيەدىن ئۆگىنەيلى. ھەتتا گېرمانىيە، ياۋروپاغا كەتكەن تۈركلەر ئۆزىنىڭ دۆلىتىنى قوغداش ئۈچۈن ئاشۇ يەردىن مۇشۇ يەرگە ياردەم پۇلى ئەۋەتىدۇ. مۇشۇ يەردە ھەر بىرسىمىز كۆرۈپ تۇرۇۋاتىپتىمىز، ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتىدىن دۆلەت مەنپەئەتىنى يۇقىرى بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن قۇربانلىق بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن تىرىشىدۇ. مانا بۈگۈنكى كۈنگە كەلگەن ۋاقتىدا، نۇرغۇن ئەرەب مىللىتى، نۇرغۇن مۇسۇلمانلارنىڭ ئالدىدا يېتەكچىلىك ئورنىغا چىقىۋاتىدۇ. بىزمۇ شۇ تۈرك، شۇ بىرىنچى قىلىپ مۇسۇلمان، ئىككىنچى قىلىپ شۇ بىزمۇ تۈرك ئوغلانلىرى، بىزمۇ تۈرك مىللىتى ھەم بۇلارنىڭ تېخى بىز ساپ ئىسلام مىللىتى، ساپ تۈرك مىللىتى بىز قېرىنداشلىرىمىز. بىز ئۆزىمىزنىڭ ساپلىقى بۇنىڭدىن كۈچلۈك. دۈشمىنىمىز شۇنچە كۈچلۈك بولسىمۇ، بىزدىكى ئەقىدە، بىزدىكى ئىمان، بىزدىكى روھ، بىزدىكى ھىدايەت شۇنچە كۈچلۈك. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. سىلەر، ولا تهنوا، بوشاڭلىق قىلماڭلار. بوشاڭلىق قىلىش، ئاجىزلىق قىلىش ئىچ پۇشۇشقا ئاپىرىدۇ. ئۇندىن كېيىن ئىچىڭنى پۇشۇرۇپ قويسىلەر، بۇنداق ئىچىڭنى پۇشۇرىدىغان، بوشاڭلىق قىلىدىغان ئىشنى قىلماڭلار. سىلەر ئىماندا مۇستەھكەم تۇرۇپ، ئىشەنچ بىلەن ئېتىقاد ۋە ياخشى ئەمەللىرىڭلارنى داۋاملاشتۇرساڭلار، سىلەر دۇنيا ئاخىرەت ئۈستۈن بولىسىلەر. ئەڭ چوڭ مەغلۇبىيەت روھىي مەغلۇبىيەت، ئەڭ چوڭ مەغلۇبىيەت پىكرىي مەغلۇبىيەت، ئەڭ چوڭ مەغلۇبىيەت ئىمانىي مەغلۇبىيەت، ئەڭ چوڭ مەغلۇبىيەت بىرلىك مەغلۇبىيەت، ئەڭ چوڭ مەغلۇبىيەت، ئۆزئارا بىرسى بىرسىمىزنى يۆلىشەلمەيدىغان، ياردەم قىلىشالمايدىغان مەغلۇبىيەت، قېرىنداشلىرىمىز. شۇڭا بارلىقىمىز، ھەممىمىز ئۆزىمىزنىڭكى بار كۈچىنىڭ ھەممىسىنى، مەيلى ئىلمىسى بولسۇن، مەيلى پەن تەرەققىياتى بولسۇن، مەيلى ئىقتىسادى بولسۇن، بىز مۇشۇ تۈركىستان مۇسۇلمانلىرىغا ھېچقانداق پايدا ئويلىماي، پايدا كۆرمەي، جەننەتتە ئاللاھنىڭ ئالدىدا ئالىمەن دېگەنلىكى ئۈچۈن ياخشى ھەسسىمىزنى قاتىلى. مانا ئۈچىنچى قىلىپ، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا ۋە دۇنيا مۇسۇلمانلىرىغا ۋە جەمئىيەتكە ھەسسە قاتتۇقمۇ، قاتمىدۇقمۇ دەپ ئۆزىمىز ۋە ئائىلىمىز ۋە ئۆزىمىز تەۋە بولغان جەمئىيەتتىن ھەر بىرسىمىز ھېساب ئالايلى، قېرىنداشلىرىمىز. ئەنە ئاشۇنداق ھېساب ئالساق، دۇنيا ۋە ئاخىرەتنىڭكى بەخت سائىتىگە ئېرىشىمىز. شۇڭا بۇ توغرۇلۇق ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ، مەن ھاسەب نەفسەھۇ لەم يۇھاسەب. ھەر قانداق بىر كىشى ئۆزىدىن ھېساب ئالسا، قىيامەت كۈنىسى ھېساب ئېلىنمىدى، دېدى. وصل على محمد وصحبه أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار برحمتك يا أرحم الراحمين.